الحمد لله رب العالمين، والصلاة والسلام على النبي الأمين وعلى آله وصحبه أجمعين، وبعد. قال الله تعالى: إنه لا يحب المستكبرين۔ قرآن مجید ءِ تہا بیان بوگا ایں، اللہ تعالی گرور کنوکیں و تکبر کنوکیں مردماں دوست نداری۔ ہمے وڑا متکبریں مردمانی واسطہ وعید و عذاب اتکا۔ پیغمبر حدیث ایں، لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر، کہ یک مردمی دل ءِ تہا ذرہ برابرا تکبر مان ببی، آ جنتا نروتیں، داخل نبی۔ گلیں چاروکاں، اول سرا ما بزانیں کہ تکبر چیے، تکبر چیا گوشاں؟ تکبر ہمش انت کہ مردم وتی جندا چہ مستر و شرتر بسمجی و دومی مردمانا حقیر و کمتر بسمجی۔ ہمے وڑا پیغمبرا چہ جست کنگ بو کہ یک مردمے وتی گداں، وتی سواساں نوک کن، آئیا وتی جند سمبہینگ دوست بی، اے ہوں تکبرے؟ واجہا گوشت، ان اللہ جمیل یحب الجمال، اللہ تعالی خوبصورتیں و خوبصورتیا دوست داری۔ بلے پدا دیما فرمائنتے، الکبر بطر الحق و غمط الناس۔ تکبر ہمشن کہ مردم حقا ممنیت و مردمانا حقیر و کمتر بسمجی۔ چہ حدیثا چہ معلوم بو کہ یک مردمے وتارا شوق بکن، وتارا بچنت و بزوری، اے تکبرے نہیں۔ بلے اگاں ہمشانی سرا پخر بکن، گڑا تکبر توکا کیتیں۔ و چونائیا متکبریں مردم وتی حرکات و سکنات و نندگ، پادآیگ، گپ و فکر و افکار چمدا چہ زانگ بی کہ آ تکبر کنگائیں، وتارا مستر سمجھگائیں چہ دومیا یا نا۔ و تکبر کجام چیزانی تہا بی؟ تکبر ذات سرا ہم بی کہ مردمے وتی ذات سرا پخر ببندی کہ منی ذات چہ درستانیا شرتریں۔ ذات جند چنئے حراب نہیں۔ پیغمبرا گوشت کہ ما آدم اولادانی سیداں، بلے پخر نہ کناں۔ چدا چہ معلوم بو ذات جند شر، بلے ذات سرا پخر کنگ، پخر بندگ گڑا تکبر زمرہ کیتیں۔ ہمے وڑا وتی مالانی سرا پخر کنگ کہ یک مردمے بوشی، منا چہ دومیا گیشتر زر و مال ہا، منا چہ دومیا گیشتر چک و اولاد ہست، وتی مال و اولادانی سرا پخر ببندی۔ او ہمے وڑا یک مردمے وتی جاہ و منصب سرا پخر بکن کہ منی جاہ و منی منزلت و منی مقام مرتبہ چہ درستانیا شرتر و بہتریں۔ ہمے وڑا یک مردمے بوشی کہ اے علاقہ و اے ملک مستری و کماشی منی حق و بس، دگہ کس آئیدا مستری و کماشی حق نے، اے ہوں تکبرے۔ ہمے وڑا وتی قوت طاقت سرا پخر ببندی، وتی جمال و کمال سرا پخر بکن۔ ہمے وڑا بے کمالیں چیزانی سرا ہوں پخر ببندی یا پخرے۔ یک مردمے گناہے کن، پدا آئی سرا پخر کن۔ اے ہوں تکبرے، گناہے ہوں، اے دوئیں یعنی مذمومیں چیزاں۔ اللہ دوئیں دوست نہاں۔ یک شرابی مثلاً، یک نشہی شراب وا نشہ کن، پدا ہمے شراب ورگ و نشہ سرا پخر کن۔ اے درہا تکبراں ناجائزاں۔ او گناہ کنگ و گناہانی سرا پخر بندگ سکیں خطرناکیں چیزے۔ اللہ تعالی معاف نہ کن۔ ہنچو کہ آدم علیہ الصلوۃ والسلام چہ بے حال و کائی خطا بو، معاف کنگ بو، بلے ابلیس وہدے کہ نافرمانی کت و پدا وتی نافرمانی سرا تکبر کو، اللہ تعالی تا قیامت تا لعنت کو۔ تو لہذا تو یک مردمے وتی مالانی سرا پخر کن، آ ہمے بسمجی کہ مال دست چلیں، برے ہست برے نے۔ و یک مردمے وتی جسم و جاہ سرا پخر کن، آ ہمے بزان کہ اے جسم و اے جاہ درا ختم بر رواں۔ یک مردمے وتی قوت و طاقت سرا، جوانی سرا پخر بندی، آ اے گپ ہم بزان اے درا ختم باں و پیری ءِ روچ ہم دور نہاں۔ ہمے وڑا یک مردمے وتی جمال و کمال سرا پخر ببندی، آ اے خبرا بزان کہ اے جمال و کمال چہ جہنما منا نجات نداں۔ یک مردمے وتی نسب سرا، ذات سرا پخر کن، آ اے گپا ہبرا بزان کہ قیامت روچا اگاں عمل منا بدروہاں، اے ذات و نسب منا جنتا نبارت۔ تو لہذا انسان ہچی نہ۔ انسان وتی پلیتی و پاخانہ داشت نہ کن۔ انسان تکبر زیب نہ داں۔ منی واجہ براتاں، اللہ تعالی ہر کسا بلوٹی عزت داں و ہر کسا بلوٹی ذلت داں، پہ تکبر مردم عزت دار نبی۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا چہ کبر و غرور و تکبرا نجات بدیا۔ وما علینا الا البلاغ۔